الضالين. لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. اللهم لك الحمد كما أنت أهل فصل وسلم على سيدنا مولانا محمد كما أنت أهل وافعل بنا ما أنت أهل فإنك أهل التقوى وأهل المغفرة يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا فعالا لما تريد يا من لا يشغله سم أنسم ويا من لا تغلطه المسائل ويا من لا يبرم من حال الملحين أذقنا برد عفوك وحلاوة مغفرتك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. سبحان ربي العلي الأعلى الوهاب لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. اللهم آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب إنك أنت الوهاب. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا اصرف عنا عذاب جهنم ربنا اصرف عنا عذاب جهنم ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما واجعلنا للمتقين إماما واجعلنا للمتقين إماما. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم إنا نسألك ولا تحرمنا ونستغفرك ولا تعذبنا. اللهم زدنا ولا تنقصنا. اللهم أكرمنا ولا تهنا. اللهم أعطنا ولا تحرمنا وآسرنا ولا تؤسر علينا. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. اللهم اعصمنا بدينك اللهم اعصمنا بدينك وتواعيتك وتواعية رسولك صلى الله عليه وسلم وجنبنا حدودك وجنبنا حدودك وجنبنا حدودك وجنبنا حدودك. اللهم اجعلنا نحبك ونحب ملائكتك ونحب أنبياءك ونحب رسلك ونحب عبادك الصالحين. اللهم حببنا إليك اللهم حببنا إليك اللهم حببنا إليك اللهم حببنا إليك وإلى ملائكتك وإلى أنبيائك ورسلك وإلى عبادك الصالحين. اللهم يسرنا لليسرى اللهم يسرنا لليسرى اللهم يسرنا لليسرى وجنبنا العسرى وجنبنا العسرى وجنبنا العسرى. اللهم اغفر لنا في الآخرة والأولى اللهم اغفر لنا في الآخرة والأولى واجعلنا من أئمة المتقين واجعلنا من أئمة المتقين. اللهم هذا
حرم رسولك اللهم هذا حرم رسولك فاجعل دخولنا وقاية من النار وأمانا من العذاب وسوء الحساب اللهم هذا حرم رسولك اللهم هذا حرم رسولك فاجعل دخولنا وقاية من النار وأمانا من العذاب وسوء الحساب يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام ونجنا من الظلمات إلى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن وبارك لنا في أسماعنا وأبصارنا وأزواجنا وذرياتنا وتب علينا إنك أنت التواب الرحيم واجعلنا شاكرين لنعمتك مسنين بها قابليها وأتمها علينا اللهم اغفر لأمة محمد ما تقدم من ذنبها وما تأخر وما أسرت وما أعلنت اللهم ارحم أمة محمد اللهم انصر أمة محمد اللهم فزع عن أمته محمد اللهم إنا نريد العمرة ويسرها لنا وتقبلها منا اللهم إنا نريد العمرة ويسرها لنا وتقبلها منا اللهم إنا نريد العمرة ويسرها لنا وتقبلها منا يا أرحم الراحمين يا أكرم الأكرمين اللهم بلغ صواب ما تلونا إلى روح نبينا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح الصحابة وإلى أرواح الأنبياء وإلى أرواح الأولياء وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات إنك سميع مجيب الدعوات يا أرحم الراحمين ہمارے گناہوں کو معاف فرما ہماری خطایں سے درگزر فرما اپنی محبت اپنا تعلق اپنا یقین نصیب فرما یا ارحم الراحمین تیرے پاکیزہ مقدس گھر کا ہم سے عقیدہ نہ ہو سکا تیرے رسول صلی اللہ علیہ وسلم کے حرم کا ہم تعظیم نہ کر سکے یا ارحم الراحمین ہمیں جرم عظیم کو معاف فرما ہماری بے اصولی و بدعنوانیوں کی وجہ سے ہمیں محروم نہ فرما یا اللہ ہمیں محروم نہ فرما یا اللہ اگر آپ نے محروم فرما دے تو ہم کہاں جائیں گے آپ کے در کے علاوہ ہمارا کوئی در نہیں آپ کے گھر کے علاوہ ہمارا کوئی گھر نہیں آپ ہی ہمارے معبود ہیں آپ ہی ہمارے مقصود ہیں یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام ہماری اس حاضری کو قبول فرما یا ارحم الراحمین جو غلطی کو تھا اس کو معاف فرما یا اللہ معاف فرما یا اللہ یہاں رات عبادت میں گزارنی چاہیے تھی دن عبادت میں گزارنے چاہیے تھے یا اللہ دعاؤں میں گزارنے چاہیے تھے عمل میں گزارنے چاہیے تھے لیکن ہم نے غفلتوں میں وقت گزار دیا یا اللہ ہماری غفلتوں کو معاف فرما ہماری لغزشوں کو معاف فرما یا اللہ ہمارے سفر کو قبول فرما ہماری یہاں حاضری کو یا اللہ رد نہ فرما یا اللہ ہماری یہاں حاضری کو رد نہ فرما اے اللہ اگر تو نے دھتکار دیا تو ہم کہاں جائیں گے مولا تیرے در کے علاوہ ہمارا کوئی در نہیں تیرے گھر کے علاوہ ہمارا کوئی گھر نہیں یا ارحم الراحمین کفر سے شرک سے ہمارے دلوں کو پاک فرما یا ارحم الراحمین کفر سے شرک سے ہمارے دلوں کو پاک فرما ایمان کے توحید کے نور سے منور فرما یا اللہ سنت والی زندگی نصیب فرما یا اللہ سنت والی زندگی نصیب فرما یا اللہ بدعت سے خرافات سے ہم سب کی حفاظت فرما یا اللہ سنتوں کا احیاء کے لیے ہمیں قبول فرما یا اللہ سنتوں کے احیاء کے لیے ہمیں قبول فرما ہماری زندگی سنت کے مطابق ہو اس کے فیصلے فرما یا ارحم الراحمین جو ہم نے یہاں نمازیں پڑھی جو ہم نے یہاں قرآن پڑھا یا اللہ ذکر کیا درود پڑھا یا اللہ سب کو قبول فرما یا اللہ سب کو قبول فرما یا اللہ ہمارے سب سفر کو قبول فرما ہمارے ساتھیوں نے جتنے عمل کیے تمام کے عمل کو قبول فرما یا ارحم الراحمین جو ذرہ خیر اس سفر سے وجود میں آیا ہے اس کی آبیاری فرما یا اللہ اس کی حفاظت فرما یا اللہ اس کی حفاظت فرما یا اللہ یہ نیکی ہماری ضائع نہ ہو یا اللہ اس کے فیصلے فرما ان نیکیوں پر ہماری مہر لگا دے اور یا اللہ ہمارا یہ سفر آخری سفر نہ ہو بلکہ آخر تک یا اللہ تیرے دربار پہ آتے رہنے کا ذریعہ ہو یا اللہ ہمیں موت اپنے راستے کی نصیب فرما شہادت والی موت نصیب فرما یا ارحم الراحمین اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے شہر میں شہادت والی موت نصیب فرما سعادت والی زندگی نصیب فرما بدبختی سے ہم سب کی پوری امت کی پوری حفاظت فرما یا اللہ ہمارے اس پورے سفر کو قبول فرما ہمارے اس سفر کو قبول فرما جتنے لوگ حج کا عمرے کا ارادہ کر کے آئے ہوئے ہیں تمام کے عمرے کے یا ارحم الراحمین پائے تکمیل تک پہنچا یا ارحم الراحمین جو اس کا حق ہے اس کا حق ادا کرنے کی ہمیں توفیق نصیب فرما یا ارحم الراحمین جو ہم نے پڑھا یا اللہ اس کو قبول فرما یا ارحم الراحمین یا اکرم الاکرمین اس کا پورا ثواب ہمیں عطا فرما ہماری طرف سے ہمارے آقا صلی اللہ علیہ وسلم کو عطا فرما تمام انبیاء علیہم الصلاۃ والتسلیمات کو عطا فرما تمام صحابہ رضوان اللہ تعالی علیہ مجمعین کو عطا فرما تمام اولیاء اقطاب کو عطا فرما تمام مسلمانوں کو عطا فرما یا ارحم الراحمین جو اس دنیا جا چکے تمام کی مغفرت فرما ہمارے ماں باپ کی مغفرت فرما ہمارے اعزاء اقربا رشتہ داروں کی مغفرت فرما یا اللہ ہمیں
رزق نصیب فرما یا اللہ، حرام کے ذرے ذرے سے ہماری حفاظت فرما یا اللہ، رزق حلال کے دروازے ہم پر کشادہ فرما یا ارحم الراحمین، مقروضوں کے قرضوں کی ادائیگی کے غیب سے فیصلے فرما یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، رزق حلال وسعت کے ساتھ نصیب فرما، برکت کے ساتھ نصیب فرما، حرام کے ذرے ذرے سے ہماری حفاظت فرما اور حلال کے ذرے ذرے سے ہمیں مستفیض فرما یا اللہ، ہمارے سفر کو قبول فرما، ہماری حاضری کو قبول فرما یا ارحم الراحمین، آئندہ جو سفر باقی رہ رہا ہے اس کو پورا کرنے کی یا ارحم الراحمین ہم سب کو توفیق عطا فرما یا اللہ، ہم سب عمرہ کا ارادہ کرتے ہیں یا ارحم الراحمین، اس کو ہمارے لیے آسان فرما اور ہم سب کی طرف سے اس کو قبول فرما یا اللہ، اس موقع پر جتنا جو کچھ مانگنا چاہیے بن مانگے نصیب فرما، ہماری تمام مساجدوں کو مسجد نبوی کے نمونے پر قائم فرما یا ارحم الراحمین، ہماری تمام بستیوں کو یا ارحم الراحمین یا اکرم الاکرمین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بستی کے نمونے پر قائم فرما، پوری امت کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کامل اتباع نصیب فرما، سنت اور شریعت کے احیاء کے لیے ہم سب کو قبول فرما یا اللہ، جو مانگا وہ بھی عطا فرما، جو مانگنے سے رہ گیا وہ بھی عطا فرما یا ارحم الراحمین، ہماری دعاؤں کو قبول فرما یا ارحم الراحمین، ہماری دعاؤں کو قبول فرما یا اللہ، ہماری دعاؤں کو قبول فرما۔ اب دل ہی دل میں مانگ لو جس کو جو مانگنا ہے۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. نسألك مما سألك به محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك مما تعوذ منه محمد صلى الله عليه وسلم، وما قضيت لنا من قضاء فاجعل عاقبته رشدا. آمين. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك. جی سلام پیٹ دیں. انڈیا سلام. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام يا حبيبي. وعلى آله كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مجيد. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم